اليوم غتحضروا معنا افتتاح الدورة الأولى أو النسخة الأولى من الجامعة الشبابية المخصصة للشباب الإفريقي الذين اختاروا التكوين بالمغرب والعيش الطلابي بالمغرب. كما كتعرفوا جميع كاين أكثر من 20,000 طالب أجنبي في الجامعات المغربية، منها 16,000 طالب إفريقي. إذا تفكيرنا ماشي تفكير فقط مؤقت أو مرتبط باللحظة، بل هو تفكير مرتبط بالتنزيل الفعلي والعملي للسياسة الوطنية الهجرة واللجوء، واللي المغرب تبناها في 2013 بواحد الإرادة ملكية استباقية، باعتبار جلالة الملك حفظه الله من القادة الأوائل في العالم الذين تفاعلوا بشكل إيجابي مع تعقيدات الهجرة، ودفع المغرب إلى تبني سياسة جديدة للهجرة واللجوء. تنزيل ما خصوش يبقى حبيس المؤسسات أو حبيس المركز في الرباط. تنزيل هي واحد الإرادة مشتركة اللي غتنخرط فيها ومنخرطة فيها الجامعة المغربية، اللي غتنخرط فيها ومنخرط فيها المؤسسات التمثيلية المنتخبين، اللي منخرطة فيها وغتنخرط فيها السلطات المحلية، ومن خلالهم تفاعل مع المجتمع في كافة شرائحه. اليوم بهذه المبادرة القوية اللي عندها بعد مستقبلي، واللي كنواعدوا أننا غنعمموها على مجموعة من الجامعات المغربية، وبدينا بوجدة عندها الدلالة مدينة حدودية منفتحة على إفريقيا، حاضرة بقوة في المغرب الشرقي، عندها جامعة قوية. وهنا مناسبة كنشكر السيد رئيس الجامعة الحاضر معنا الأستاذ بن قدور اللي وفر لنا كاع الإمكانيات عن طريق شراكة بتنسيق مع السيد الوالي باش يمكن تنطلق هذه اللبنة الأولى، واللي غتبقى لبنة تاريخية، واللي غتشكل انطلاقة نحو جامعات أخرى مخصصة للشباب الإفريقي. اختيار الشباب الطلابي هو ماشي صدفة، هي رافعة المستقبل، وما يمكنش غدا تكون شراكة جنوب جنوب انطلاقا من خارطة الطريق اللي قدمها جلالة الملك في القمة 29 أديس أبيبا حول الهجرة، واللي كانت واحد رؤية متميزة، واللي بفعل درس بليغ اللي قدمته إفريقيا للعالم كله، واللي ركزت على 3 نقاط. أولا اعتبار الهجرة رافعة للتنمية، هذا تحدي كبير، هذه جرأة كبيرة، في حين الآخرون كما ذكر السيد الوزير كيديروا الأسوار والحدود وكيغلقوا بلدانهم وكيعتبروا المهاجر هو مصدر الأزمة، في حين هو مصدر الحلول. ثانيا اعتبار الهجرة هي رافعة للتعاون جنوب جنوب، باعتبار أن مشاكل إفريقيا يجب أن تحل برؤية إفريقية وبآليات إفريقية. ثالثا اعتبار الهجرة آلية من آلية التضامن، لأن بدون تضامن ما يمكنش تدبير التدفقات البشرية داخل القارة الإفريقية، باعتبار القارة الإفريقية لها ما يكفي من الإمكانيات المالية والمادية والبشرية لصياغة أجوبة جريئة في التعاطي مع المستقبل. إذن احنا أمام واحد المنطلقات قوية برؤية إنسانية، كما ذكرت سابقا، بحضور قوي لرؤية الملكية. نعتبر بأن الهجرة بكافة أشكالها، سواء كانت هجرة اضطرارية نظرا لوجود مناطق تعيش صعوبات الاستقرار، سواء كانت هجرة نظرا لظروف مناخية نظرا للتحولات المناخية، أو كانت هجرة اقتصادية، يجب أن تكون الأجوبة ببعد إنساني، ما دام أن العيش المشترك هو الجواب الوحيد على كل التحديات. نعم ذكرها زميلي السيد الوزير، واللي جا خصيصا باش يشرف على انطلاق أول جامعة شبابية إفريقية في المغرب، واللي رسالة بليغة باعتبار بلد مالي هو الآخر منفتح على محيطه ومنفتح على كل القارة الإفريقية. فقررنا باش نفتتحوها جميعا، باش نقدموا هذه الرسالة البليغة للجميع، ومن خلالكم الرأي العام المغربي الإفريقي العالمي، بأن بدون حلول وطنية، والمغرب نزل سياسة وطنية الهجرة، بدون حلول جهوية ما يمكنش تغلق الحدود، بل خصها تكون مفتوحة، لأن خص تعاون ديال الطرفين، وبدون حلول قارية، والمغرب حاضر
برؤية إفريقية وبين الحلول الكونية، والمغرب احتضن أول ميثاق عالمي من أجل هجرة منتظمة دائمة في مراكش، واللي حضرتوا معنا في دجنبر 2018. فإذا هذه انطلاقة استراتيجية برؤية عميقة بتحدي مستقبلي، بمحاولة خلق وعي جماعي عند المغاربة وخارج المغرب بأن تدبير الهجرة بتعقيداتها يجب أن يكون برؤية إنسانية تضامنية. Bonjour tout le monde. Je m'appelle Yaya Sangaré, ministre de la Communication, chargé des relations avec les institutions, porte-parole du gouvernement de la République du Mali. Nous sommes là aujourd'hui à l'invitation de mon ami Abdelkrim, une amitié qui se consolide tous les jours, mais qui s'inscrit dans une dynamique de coopération multiséculaire entre la République du Mali et le Royaume du Maroc, qui s'est fortifiée également au fil des années à travers la coopération culturelle, la coopération économique, et le Maroc également à travers l'octroi de multiples bourses qui permettent aux étudiants maliens de pouvoir acquérir des compétences ici et de participer à l'essor économique de notre pays. Nous avons été invités pour prendre part à cette rencontre d'échange interculturel entre des étudiants d'Afrique arabophone, francophone, anglophone et lusophone. Donc pour magnifier un peu les échanges qui peuvent exister entre ces jeunes qui sont appelés à gérer nos différents pays. Donc nous sommes là pour célébrer la jeunesse, célébrer l'interculturalité, célébrer le vivre ensemble. Et nous ne pourrons le faire que dans le cadre de la création d'espaces de découverte, d'espaces de parvenir à mieux se connaître et surtout des échanges de ce genre. Nous saluons l'initiative de notre ami Abdelkrim et je sais que c'est quelqu'un qui est pétri de compétences, qui a plein d'initiatives et nous l'appuyons et nous disons qu'il faut l'appuyer. Donc c'est une marque de solidarité de la République du Mali et dire que ces jeunes qui sont là, qui ont accepté de consacrer une partie de leur jeunesse à chercher à apprendre, à comprendre l'autre, à aller à la quête de la connaissance, nous demandons à ces jeunes non seulement de chercher les connaissances théoriques dans les filières qu'ils auront choisies librement, mais de faire en sorte également qu'ils soient des ambassadeurs du Maroc dans les différents pays d'origine, mais de faire en sorte également que l'Afrique soit un continent uni. Parce que nous ne pourrons nous développer que dans le cadre de la coopération sud-sud. Le Maroc a montré l'exemple et il y a quelques mois nous étions là pour essayer de mettre en route le projet par rapport à la lutte contre la migration irrégulière, mais faire en sorte que l'Afrique puisse transformer la migration en une opportunité pour l'ensemble du continent. Des exemples existent. Donc nous voudrions que les rencontres entre les jeunes puissent se multiplier afin que nous puissions établir des ponts entre nous au lieu de construire des murs. Et les jeunes, je pense, sont des vecteurs pour ce faire. Et les gouvernements ne pourront que les appuyer et les conduire vers un mieux-être. Le vivre ensemble aujourd'hui est devenu une exigence parce que les drames que nous vivons, nous disons que c'est des drames qui résultent le plus de l'ignorance. L'ignorance de l'autre, la peur de l'autre. L'ignorance de l'autre, la peur de l'autre ne peut se construire quand les gens ne sont pas instruits. Bismillah ar-Rahman ar-Rahim. بداية أرحب بمعالي الوزير الاتصال والناطق الرسمي بحكومة مالي. أرحب أيضا بمعالي وزير المكلف
بالمغاربة المقيمة بالخارج وشؤون الهجرة لإعطاء الانطلاقة الأولية للجامعة الصيفية للشباب الإفريقي. هذه الجامعة التي يحضرها 100 طالب إفريقي من 26 دولة إفريقية، وستكون فرصة مش اليوم فقط ولكن على مدى 5 أيام للتباحث، للتدارس، للنقاش العميق حول القضايا نتاع القارة الإفريقية. وهذا بطبيعة الحال تماشيا مع السياسة الرشيدة لصاحب الجلالة نصره الله وأيده، اللي أكد على أن القارة الإفريقية قادرة على تنمية نفسها بنفسها. لماذا الشباب؟ لأن الشباب هم بطبيعة الحال سياسيو الغد، هم اقتصاديو الغد، هم اللي غادي يبنيو إفريقيا قادرة على تنميتها، التنمية ديالها الاقتصادية والاجتماعية والثقافية. الحمد لله جامعة محمد الأول رحبت بالفكرة التي كانت معالي الوزير نتاعنا سي بن عتيق، واللي في الحقيقة هو اللي أعطى الدفعة القوية ماديا ومعنويا لإنجاح هذه التظاهرة. ولهذا نلتمس من السيد الوزير أن تكون هذه أول جامعة وتليها جامعات أخرى، وخصوصا جامعات الصيفية بالنسبة للشباب أو الطلبة الأفارقة، لأن الحمد لله هذه إفريقيا متعددة بثقافتها، متعددة بتراثها المادي والغير المادي. وهذا اللقاء وهذا 5 أيام هو فرصة باش يتبادلوا هؤلاء الطلبة حول أهمية وإبراز القارة الإفريقية كقوة اقتصادية. وهذا أكيد أن الدراسات كلها تؤكد على أن في 2050 القارة الإفريقية هي اللي غادي تكون قاطرة للتنمية في العالم. وأتمنى لكم أيضا أنتم الصحفيون مقاما سعيدا معنا، وأشكركم على تغطيتكم لهذا الحدث، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ما تنسوش تابعونا على جميع وسائل التواصل الاجتماعي والاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم الجديد.